Nerede tabi? Hı. Evet, ne verirsin? Ne olur? Bildin mi? Sen mesaj kapıyordun. Ben bildim mi şimdi? Ha? Sen bildin mi? Pırnara. Naratu, naratu, hoş geldin. Hoş geldin bacım.
나라 투자도 이나 나라 투자도 아파트 아들로 کسیم خالده اشکلا خاچه رو بگیم شونده بیر پاکر بود کنیم گویدگی با با مول انگیز ما نما دیدی ای اون او چیکیب کتیاتگان اوغلن انگیز ما جانم بلسیم یکی تولم با یکی تا قزم بارم ای او قرامه جامو نیکم اوتوی جمعه سپاتن Abargen. Ya ne amar set veren? Yeah.
توقع دا کونش نمانی کو کلی مدد کرده.